الجزائريين. اليوم عرفتك بلي ما تبغيش الجزائريين، تمنى لنا الشر. لا، انا كنتمنى للمنتخب الجزائري الهزيمة ب6-0. وما علاه؟ روح ري، ما عرفتهمش لاعبين، ما واش في اسرائيل، ما عرفتهمش فين لاعبين. هو اسرائيل بلد مغربيه، اسرائيل غادي تولي اسرائيل. على دابا هما ذاكرين المغرب، كاع ما مذكور تما المغرب. واه، ما يبغوش يذكروا هما، حنا ما نبغوش اسرائيل، صافي. نتوما راكم معاهم مطبعين وغادي تولوا اسرائيليين، ما قلناش هذيك البلاد. دابا شكون فين لاعبين المنتخب الجزائري؟ مع شي بلاد عندها علاقة مع اسرائيل؟ اه، سموها المروك. واخويا نتمنى لهم السقوط. مستقبلا اسرائيل. شوف. علاه انت المغرب تاعك وحدك؟ آه، حنا مطبعين اخويا. لا، اسمح لي. حنا مطبعين. مطبعين. كاين اللي مغلوبين على امره. خويا. مساكين هما يتبعوا. حنا الحكومة. تصنت لي. الحكومة. حنا رانا جايين عند، ها خلينا نهضر، ها بغيت نهضر. مرحبا بك، اسمع لي، حنا ما كنهضروش عليك ترى، مرحبا بك والشعب الجزائري ما مرحبا نجيش. بك. انا قلت لك ذاك النهار ما نجيش انا المغرب. انت ما تبغيش الجزائريين. شوف، البلاد د المغرب هي اللي من انا ما عرفتش الجزائر فين اللعبة دابا. الجزائر وين اللعبة؟ فين اللعبة كاس افريقيا؟ ما عرفتش اخويا، ما مذكورش فين. كاس افريقيا للبنات راهي تلعب دروك في المغرب، في المروك، مستقبلا اسرائيل. الا ما راكش داير abonné، غير abonner، ادخل لل compte تاعي وكاين فيه بزاف les vidéos شابين.